سلامتنا كاب ساتلايت تلفزيون إريسات يبصحكم كبرى سمعتنا نلومي سولوس 21 تقمتي زدنا لكم زيناتات النهو فلماقن أرستاتو سراوي التقرأي يغريتا خمزحاتة حوحات قليتو داماي منيستر أبي أحمد أبي إثيوبيا من السالم مقباتن كم زي سرح قليتو مسمر دولي دريداوا بزقات أماناي بابر حدقا 14 سبات مويتوم ተመራመርቲ ስነፍልጠት ከርሲ ምድሪ ኣብ ኢትዮጵያ ብዘጋጠመ ዓብይ ምስንጣቕ ምድሪ ኣብ ዞባ ምብራቕ ኣፍሪቃ ሓድሽ ውቅያኖስ ክፍጠር ከም ዝኽእል ኣሚቶም ኣብ ክፍለ ሃገር ካርቱም ኣብ ልዕሊ 20,000 ወጻእተኛታት መቕጻዕቲ ተበይኑ ሕወሓት ተማልሶኒ 20 ጥቅምቲ ሰራዊት ትግራይ ዋልታ ሃለዋት ህዝቢ ትግራይ ኣብ ትሕቲ ዝብል ቴማ ኣብ ዘውፅኦ ሰሙናዊ መግለጺ ሰራዊት ትግራይ ከካይዶ ኣብ ዝቐነየ ሰላማዊ ሰልፊ ንዝረኣዮ ሓላፍ ዘላፍ ምትእጉጓል መጓዓዝያ ህዝብን ይቕሬታ ከም ዝሓተተ ገሊጹ እቲ መግለጺ ሰራዊት ትግራይ ንዝሓለፉ ዓመታት ኩሎም ዝገጠሙ ፈተናታት ተፃዊሩ ጽኑዕ ዋርድያ ህዝቢ ትግራይ ኮይኑ ይቃለስ ከም ዘሎ ብምጥቃስ ኣብ መነባብርኡ ዘለውዎ ፀገማት كرخبهم زقبع ربحاتات مسرت جيرو ببقى هدؤو حطوتات كالعل كم تسنح الزخاخيرو سراويت تقراي زغرب حطو فتحاوي وزبالة مجلس حوحات عاقم تقراي بزفقدو مسرات حطوهم اللسل من نبابروخم محاشين كم زلو أسميرو كوينو قلنا تحطو زغرب اللو أقباب نناي قربان رحوق انتلاتي من قد خفيتو خمزقني بمتقاس سراوي تقراي نتوم لحطو تبليتهم أنتر هلاونو الحدنات حزب تقراين زغنعو من قصقاسات بآقو بمرداء حطو بتكالاو من قدي أب مغرب كم زركب أبريهو اتي سراوي نتوم أب سلفتات ازترائيو حلاف زلافن متوقو قال مقعزي حزبن نهزبو يغريتا بمحتات داقم حزباو نتو خمز الرقاقات زحبر اتمقلتي نتوم حدنات حزب تقراين مزراق ليتن كترن أب متعاب زركوبو زبالهم جونوسايدراتن تلاقتو من ماي بمعماخ بزخونه يكون كونتات كاب هزباوي متكلو خمزين نقلق كم زمسكرة أملكيتو حوحات سراوي تقراي كاب زقربهم حطوتات اتحادة مقلال لازم تنكبري كنركب يقبع كم زبل مبمتكاس ناتي من انت هزب تقراي كل عينة مسوات زخفل زلو سراوي تكبر مهاب قبقون حطو زي الليونيو إلو بز مسرت كاز تفلالي خوميتيتات تتعيشهم كم زلون نتهم تحاتتو حطوتات قبقون ملاش كم زوهابو من أفليتو قدامي منيستر أبي أحمد أب كل الأوروميا زبابالي نسلست معالتات أب زكايدو مبصح أب إثيوبيا أب زكايدو زلو بوليتيكاوي من قصقاس من تسألن يخون مقبات أيسرحنيو إلو قدامي منيستر نزيزبلا أبتي تمالسوني 10 تقمتي بمرخبي بوزوهان منقستي استفنو زتخوينو نقدامي منيستر زسنيو سبسلطان منقستن إهو لقنبرن أب استساتفلو مدرخيو اتنا استات كل ساعات زقت سلزته بقندو ام معبالن اتاقمان هفت تفطرو زبابالي زتوكر خمس نبره بي بي سي حبيرو ابي اب مدرو ابي اثيوبيا سلام يلن سلام كقدمالو زبل قريتا بزتفلالي منقدي خمس لعل تقيسو سلام كمص اندلي سلام كمص نسرح سلام كساب زمصقن كوفي اين بلنينا كنا لمعينا كبل تسمعو أب إثيوبيا شفتات أفيو أيفلتن يزبلا أبي كاب نجستات جميرهم زنبرو مراحة إثيوبيا جزيهم بمغتز تمل أخم زنبرا أملكيتو نتهم أب جزي سلطانهم شفاتون مسقواق ميت غميت السرحو زبالهم مراحتي بمنكاف كا إذن السوز مرحو منقستي شفتنات بهلس لزخونة النات فأنا بحد إيدنا دماغنا لمعينا زبلا كايدا خمز غتل بمملكات سلام بزي لمعات كم زيت أنع أمسكيرو بوزحات تنتنتي خمس بلوو أبي أحمد نفس سلطان دحر ممتو في الليات بالزب كفتح خمس لزي كآلة بوليتيكاوي من قصاصات سلز عطون استفلالي وقنات برد كالعلو خمس تقدر يوم زقلتو أبزح على فشو عت عامتات بوزحات بوليتيكانياتاتن غازيتانياتاتن كم تأثرون إفلات تقدمي منيستيرجن إثيوبيا ولدتات تقابلهم زت نعوها هاجر كتكونيا أب حد خبابيتات تجراي أمحارة أوروميا نريو قديات دما ملكعنا حزو خلو يوم إزبل كاب سمين كساب دبوب أبزلو خبابيتات نايت هاجر كنتسأل بزبل استود دبو بوليتيكاوين حيلتات كمزلو زقلت أبي حدا كوخب أتوم هاجرو زفلت يلون كبل نقفو أتوم لومي أبي إثيوبيا خنقبت زبلو إن إثيوبيا أيفلتوان يوم أتوم كنتسأل زبلو إن إثيوبيا أيفلتوان يوم زبل أبي نهزباو ويانا حرنة تقراين دنبار حرنة أورومون كم أبنة تقيسو
በዓል ሌተናል ጀነራል ጻድቃን ክንጸል ኣብ ዝብልሉ ዝነበሩ ሰዓት እቶም መንእስያት በቲ እዋን ንትግራይን ባህላን ከም ዘይፈልጥዋ ዝነበሩ ርግፀኛ ኮይነ ክነግረኩም እኽእል እየ ህለኽን ቁጥዐን ጥራዩ እምበር እኹል ፍልጠት ኣይነበሮምን ኢሉ ኦነግ ይትረፍዶ ንኦሮምያ ክንፅሉ ትውልዲ ዓዶም እኳ ኣይፈልጡን ንባሌ ኣይፈልጥዋን እዮም እቲ ካልእ ናፃ ዘውፅአ ዝብል እውን ከምኡ እዩ ሶማሌን ካልኦትን ክብል ነቒፉ ምንጻር ይኹን ምግባት ኣይሰርሕን ምስ ስምማዕ ምትሕብባርን ኩሉ ዘለዎ ሃብቲ እናበራኸተ ከልምዕ ብዘኽእል መንገዲ ብሓባር ምንባር ጥራይ እዩ ዘዋፅእ ነዚ ምርዳእ ዘይክእል ድማ እዩ እቲ ፀገም ዘስዕበልና ዘሎ ኢሉ ኣብቲ ዘተ ኣምባሳደር ሬድዋን ሑሰን ሚኒስተር ስራሕን ክእለትን ሙፈሪያት ካሚል ሚኒስተር መስኖ ቆላልታትን ኣብርሃም በላይ ከምኡውን ምክትል ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ነበር ሌተናል ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ሓዊሱ ሓያሎ ላዕለዎት ሓለፍቲ ከም ዝተረኽቡ ጸብጻብ ቢቢሲ ይሕብር ካብ ደወሌ ናብ ድሬዳዋ ትጓዓዝ ዝነበረት ባቡር ኣብ ክልል ሶማል ናይ ኢትዮጵያ ወረዳ ሸኒሌ ናብ 21 ጥቅምቲ ኣብ ዘውግሕ ለይቲ ሰዓት 2 ብዘጋጠመ ሓደጋ 14 ሰባት ከም ዝሞቱን 29 ካልኦት ከም ዝቆሰሉን ተገሊጹ እቶም ብከቢድ ዝቆሰሉ ሰባት ንሕክምና ናብ ሆስፒታል ሸኒሌ ከም ዝወሰዱን በበገሲ እቲ ሓደጋ ይፃረ ከም ዘሎን ኣዲስ ነገር ገሊጹ ተመራመርቲ ስነ ፍልጠት ከርሰ ምድሪ ኣብ ዝሓለፉ 10 መዓልታት ኣብ ኢትዮጵያ ዘጋጠመ ምንቅጥቃጥ ምድሪ ዓብይ ምስንጣቕ ምድሪ ከስዕብ ተኽእሎ ከም ዘለዎ እዚ ዝውለዱ ከዓ ኣብ ዞባ ምብራቕ ኣፍሪቃ ሓድሽ ውቅያኖስ ክፍጠር ከም ዝኽእል ኣሚቶም እዚ ፍጻመ ኣካል ናይቲ ኣብ ውሽጢ እቲ ካብ ወሽመጥ ዓደን ክሳብ ዚምባብዌ ዝዝርጋሕ 3000 ኪሎ ሜትር ዝንውሓቱ ስርዓተ ምፍንጫል ዓብይ ሪፍት ቫሊ ዝፍጸም ነዊሕ ዝጸንሐ መስርሕ ቴክኒክ ምዃኑ እቶም ክኢላታት ይገልጹ ኣህጉር ኣፍሪቃ ንልዕሊ 25 ሚልዮን ዓመታት ቀስ ብቐስ ክትበታተን ከም ዝጸንሐት ዘመልክት ከምቲ ኣብ 2018 ኣብ ጽርግያ ናይሮቢ ናሮብ ኬንያ ዝተረኣየ ስንጣቐታት ከም ዝረአዩ ተመራመርቲ ስነ ፍልጠት ይሕብሩ እዚ ከዓ ማይ ቀይሕ ባሕርን ህንዳዊ ውቅያኖስን ነቲ እናሰፍሐ ዝኸይድ ዘሎ ጎልጎል ኣዕለቕሊቑ ንምብራቕ ኣፍሪቃ ንገለ ክፋል ኢትዮጵያን ሶማልያን ሓዊሱ ካብ ዝተረፈ ኣህጉር ብምብታን ሓድሽ ደሴታዊ መሬት ክፈጥር ከም ዝኽእል ይግምቱ እቲ መስርሕ ኣዝዩ ቀስ ዝበለ እኳ እንተኾነ ምስ ግዜ ቀስ ብቐስ እቲ ምስንጣቕ ክሰፍሕን ሓድሽ ባሕሪ ወይ ውቅያኖስ ምፍጣር ሓዊሱ ዓሚቕ ጂኦግራፊያዊ ለውጢ ከምፅእ ከም ዝኽእል እውን ይሕብሩ ኣብ ሱዳን ክፍለ ሃገር ካርቱም ኣብ ልዕሊ ኣስታት 20,000 ወፃእተኛታት ናይ ምስጓግን ፍርድን ዝርከብዎም ዝተፈላለዩ ስጉምትታት ከም ዝተወስዱ ሱዳን ትሪቢዮን ብ20 ጥቅምቲ ሓቢሩ ሰራዊት ሱዳን ኣብ ወርሒ ጉንበት ንክፍለ ሃገር ካርቱም ዳግም ካብ ዝተቆፃፀራ ንድሓር ፀጥታ ናብ ንቡር ንምምላስ ኣብ ዝፅዕረሉ ዘሎ እዋን እቲ ወፍሪ ካብ ዝጅመር ኣትሒዙ ስጉምቲ ዝተወስደሎም ወፃእተኛታት 19,733 ከም ዝኾኑ ዳይሬክተር ክፍሊ ምክትታልን ምቁፅፃርን ስደተኛታት እታ ክፍለ ሃገር ኮሎኔል ዓደል ማህጁብ ኣልዙባይር ገሊጹ ሰብ መዚ እታ ክፍለ ሃገር ካብ 31 ሐምለ ክሳብ 15 ጥቅምቲ ህላዊ ወፃእተኛታት ንምቁፅፃር 156 ስርሒታት ከም ዘካየዱን 7,914 ዘይስሩዓት ወፃእተኛታት ከም ዝኣሰሩን ገሊፆም ካብዚኣቶም እቶም 1,298 ብመሰረት ሕጊ ፓስፖርት ተፈሪድዎም ኣሎ ኣልዙባይር 2,721 ወፃእተኛታት ብመሰጋገሪ ጆዳ ናብ ደቡብ ሱዳን መሰጋገሪ ገላባት ናብ ኢትዮጵያ ከምኡውን ብወደብ ሃልፋን ፖርት ሱዳን ናቢሎም ከም ተሰጎጉ ሓቢሩ ኣልዙባይር ወሲኹ ሰበስልጣን ወለንታዊ ናይ ምምላስ መደብ ከም ዘተግበሩን ምስ ኮሚሽን ስደተኛታት ብምውሃድ ካልኦት ናብ ማዓስከራት ከም ዘሰጋገሩን ገሊጹ ኣብ እዋን ስርሒት ዝተኣስሩ 442 ስደተኛታት ናብ ፍሉይ ቤት ፍርዲ ወፃእተኛታት ከም ዝተረከቡ ኣመልኪቱ ከም ኣካል ናይቲ ኩነታት ስደተኛታት ወግዓዊ ንምግባር ዝካየድ ዘሎ ፃዕሪ ክፍለ ሃገር ካርቱም 2,146 ወፃእተኛታት ብምምዝጋብ ብሕጋዊ መንገዲ ንዝነብሩ ድማ 1,931 ናይ መተሓላለፊ ፍቓድ ከም ዝሃበ ገሊጹ ክቡራት ተኸታተልትና ነዚ ሰዓት ዘደለናልኩም ዜናታት ኣብዚ ንዛዝም ኣብ ቀጻሊ ብካልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም